مزن وزیر عمران خان ءَ قومی سلامتی پالیسی پبلک کنگ ءِ مراگش ءَ تران کتگ ءُ گوشتگ کہ قومی سلامتی پالیسی ءَ نیشنل سیکورٹی جوانیں وڑے ءَ پدر کنگ بوتگ۔ مزنیں جہدے کہ گوں تپاکی قومی دستاویز ءَ تیار کنگ بوتگ ءُ کوشست کنگ ءَ اِنت کہ مہلوک ءُ ریاست یکیں راہ ءَ راہدگ بیاں۔ مجبوری ءِ حال ءَ I am F ءِ گور ءَ روگ کپیت۔ مزن وزیر عمران خان ءَ گوں آرمی چیف ءَ ون آن ون گند ءُ نند، گند ءُ نند ءَ ملک ءِ استیں جاور ءُ سیکورٹی معاملہانی سرا گپ ءُ تران، افغانستان ءِ جاور حال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ تربت ءِ مہلوک ءِ مچی ءِ دیما چہ بارڈر، ٹرالر مافیا ءُ مکران ءِ اے دگہ جیڑہانی بابت ءَ تران۔ جلسہ ءَ پد کمشنر مکران ءَ گوں جیڑہانی بابت ءَ گند ءُ نند کتگ۔ تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ نواز شریف آہگ لوٹیت بئے، آئی ءَ آہگ نہ لوٹیت مئیت۔ پاکستان سیاست ءَ چہ چاریں شریف مائنس آں۔ اے لوٹاں کہ ہما دست کہ عمران خان ءِ سرا ایر ایں، آہانی سرا ہم ایر کنگ بہ بیت، بلے آ دست اشانی گٹ ءِ سرا کئیت، سرا ایر نہ بیت۔ قومی سلامتی مشیر ڈاکٹر معید یوسف ءَ گوشتگ کہ قومی سلامتی پالیسی اوریجنل ڈاکیومنٹ کلاسیفائیڈ آں، پاکستان ءِ قومی سلامتی ءِ سرا بحث ءُ تران بوتگ، پاکستان ءِ تیوگیں پالیسی باز جوان آں۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ ان ہاؤس بدلی ءِ گمان رد کتگ ءُ گوشتگ کہ ان ہاؤس بدلی بوگ ءَ نہ اِنت ءُ عمران خان ءِ سرا ایوان ءِ سرجم ءَ بیسہ اِنت۔ ایوان ءَ قانون سازی ءُ ضمنی مالیات بل ءَ ایشی ءِ سرا مہر تصدیق ثابت کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نون لیگ ءُ زرداری گروپس ءِ 2023 ءِ گچین کاری ءَ گڈی گچین کاری ثابت بیت۔ پارلیمان ءَ اپوزیشن ءَ یکبرے پدا پروش ءِ دیمپانی کنگ کپیت۔ 2023 ءِ گچین کاری ءَ اے سرجمیں دپ چہ پارلیمان ءَ ڈن ءَ باں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ مہلوک پی ٹی I ءِ زندگی مشکل ءُ جنجال جوڑ کنگ ءِ سرا ہچبر پہل نہ کنت۔ گوستگیں روچ ءَ ملک ءِ پارلیمانی راجدپتر ءِ سیاہ تریں روچ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ بل پاکستان ءِ راجدپتر ءِ درستاں چہ ہترناکیں بل اِنت۔ I am F ہم گوش بداریت کہ اے واتر بیت۔ گوستگیں روچ ءَ بل ءَ پدا ما وتی معیشت ءِ چابی I am F ءِ دست ءَ داتگ ایں۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ سرکاری اسپتال ءُ او پی ڈیز ءِ ہواری انڈور سروس ءِ بائیکاٹ ءُ زہرشانی 2 ماہ ءَ برجاہ اِنت۔ نادراہانی مشکل ءُ جنجالانی دیمپان۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ I am F ءِ گوشگ ءِ سرا تحریک انصاف ءَ اسٹیٹ بینک بلڈوز کتگ، زی پاکستان ءِ مالیاتی سرنڈر ءِ سرا بژن اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ قومی مالیاتی وتواکی سرنڈر کنگ بوتگ۔ سیاسی اگدہ داروکیں مردمانی اثاثہ جات ءِ شنگ کنگ ءِ سرا بندش ءِ ترمیمی فنانس بل ہلاس کنگ بوتگ۔ دستاویزات ءِ رد ءَ گریڈ 17 ءَ چہ ایشی ءِ برزتریں افسرانی اثاثہ ءِ تفصیلات شنگ بوت کناں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ثاقب نثار ءِ آڈیو فارنزک تجزیہ کنگ ءِ پیشکش کتگ۔ آمید گس ءَ چہ اٹارنی جنرل ءُ پاکستان بار کونسل ءَ درملکی قابل فارنزک ایجنسیانی نام لوٹتگ اَنت۔ پاکستان ءَ کورونا کیسانی تہا گیشی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیس ءَ 7 درسد گیش۔ National command and operation centre ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3567 نوکیں کیس دیما اتکگ اَنت۔ ہفت نادراہ بیران، مثبت کیسانی شرح 7.36 درسد ءَ سر۔